بگو، میݙا بھایا دیرے تے ہوسی، اوکوں ونڄ کے آکھ 5 منٹ نی تیکوں ذال سݙیندی پئی، جیڑھا ڄنگھاں بھن ݙیسی۔ اے تھئی ریکارڈنگ لڳی ودی ہے، اوندی ریکارڈنگ کر گھناں میں، جیڑھی کجھ آکھے تے 100 روپیہ تیکوں ݙیساں۔ اوئے سکندرا، تیکوں ذال سݙیندی پئی کہ 5 منٹ کن پہلے پہلے گھر پہنچ۔ نہ، نہ، اوندا میں غلام ہاں، یا اوندے پیو اوندے دا نوکر ہاں؟ جتھاں ودا میں اوندے حکم دی تعمیل تھیوے، 5 منٹ اچ اندر اندر آ۔ ساݙے کیتے جج لڳی کھڑی ہے، یا تنخواہ ماکوں ݙیندی کھڑی ہے؟ اوکوں آکھ نمی آندا، چخے تھی ونڄ۔ اچھا ٹھیک ہے، میں ویندا اوکوں ایہا ڳالھ کریندا۔ کھڑ، کھڑ، کھڑ۔ اے ݙس، اے موبائل کیا اڳوں رکھی ٻیٹھے توں؟ اے موبائل اڳوں میں ایں رکھی ٻیٹھاں، تیݙی ذال ݙتے میکوں 100 روپیہ، اوں آکھے جیڑھی ڳالھ کرے ریکارڈ کیتی آویں۔ اے برباد ماڈل آ، اے تیں کیا کیتے؟ اے مرے ونڄ کے ریکارڈنگ ہوں سݨوا ݙیسی۔ اے مرے اوئے، اے ریکارڈنگ ڈیلیٹ کر چا یار، تیݙی مہربانی ہوسی، او بھونڈے میکوں مار گھتسی۔ نہ، نہ، میں ڈیلیٹ نہیں کریندا، تیݙی ذال میکوں 100 روپیہ ݙتے، میں اوکوں دھوکا نہیں ݙے سڳدا ہݨ۔ یار، میں بچڑا اوں تیکوں 100 روپے ݙتے، تیکوں میں 500 ݙینا، اللہ دا واسطہ وی تیݙے پیریں تے ہتھ رکھدا، اے ریکارڈنگ ڈیلیٹ کر چا، او میکوں مار گھتسی۔ اچھا ٹھیک ہے، میں ڈیلیٹ کریندا، لیکن میکوں 500 پہلے ݙے۔ ہاں، اے نہیں 500، تے ڈیلیٹ کر، تیݙی مہربانی ہوسی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوں آکھے میں نہیں آندا، ریکارڈنگ وی سُٹ چا۔ اے گھر آویسی یا ڄنگھاں بھن کے کھٹڑے تے پکا مریساں۔ ایندی جرات کیویں تھئی میݙے پر ایجھیاں ڳالھیں کرݨ دی۔ حال ہے میݙی مکھݨی، کیویں حال ہے تیݙا؟ ٹھیک ہے؟ تیکوں جو چھوہر سݙݨ آیا، توں گھر کیوں نہ آیا؟ کاشی دی ماں، اتھاں بندے آئے کھڑے ہن، میں کم کریندا کھڑا ہامی، تاں ڳالھوں میں نہیں آیا۔ اے کاشی دا پیو، میں ریکارڈنگ سݨی ٻیٹھی ہاں، چیتا دیاں توں میݙے پر ایجھیاں ڳالھیں کریندا رہ۔ ہائے، ہائے، ݙس، ݙس۔